Azul fellawen، عسلامة نون، ان شاء الله la vidéo بوساكي تينا كوني ديفنا كنت كرزم وتصحى ان شاء الله. السلام عليكم، مرحبا بكم، ان شاء الله تكونوا كامل بخير وصحتكم تكون مليحة. اليوم ان شاء الله راني رايحة نبارطاجي معاكم des recettes ونبارطاجي معاكم هكذا روتين خفيف ظريف. ان شاء الله تعجبكم la vidéo تاعي لنهار اليوم، تبعوا معايا هاد la vidéo وان شاء الله تعجبكم. هنا كيما راكم تشوفوا بديت la vidéo تاعي بهذا القارص، راني نقي فيه، راني نغسلو مليح مليح، درت له قطرات تاع الخل الابيض هذاك باش يتنحالو كامل هذاك la poussière هذاك اللي يجي من الفوق. ومن بعد واسيتو كيما راكم تشوفوا شللتو مليح. ومن بعد دوك نبدا نرابي. هنا عندي زوج تاع la râpe، عندي وحده بزاف حادة بزاف ماضيه، وهذه الصغيرة هذه هايلة، تما même ويلا نرابيها ماهيش رايحة تتنحى هذيك القشرة هذيك البيضة، تما غير هذيك القشرة الفوقانيه وما تمدش هذيك المرورية هذيك. صافي كيما راكم تشوفوا راني رابيت كامل هذيك الحبة. ومن بعد دوك نبدا نعصرها كامل. انا هاد الطريقة نستعملها toujours كل عام نخبي القارص تاعي بهاد الطريقة هكذا، même ويلا ما استعملتوش تما في هذيك la période تاعو ماهوش رايح يفسد لي. صافي دوك نكمل كامل هاد القارص هذا اللي عندي نرابيه كامل، وهذاك ال jus هذاك دوك نواسيه، دوك نعصروه هكذايا، ومن بعد نحطو في هادوك les moules هادوك تاع السيليكون هادوما، ونحطهم في ال congélateur. كي يتكونجلاو نحي كامل هادو الحبات هادوما ونحطهم dans une boîte ونخليها في ال congélateur. كي نسحق هذاك ال jus تاع القارص نرفد برك هكذاك بالحبات ولا نرفد la quantité اللي نسحقها. وهذوك القشور هذوك اللي من الفوق تاني كيما راكم تشوفوا دوك نخبيهم في هاد la boîte، نغلق عليها ونخليها في ال congélateur. كي نسحق نستعمل الكاطو ولا كاش حاجة هكذاك نصيبو واجد. انا هاد الطريقة كما قلت لكم à chaque fois تما نخدم بها ساعدتني هايلة. واللي ما عندهاش هادو les moules تاع سيليكون تقدروا تستعملوا هذاك القجر هذاك اللي نحطوا فيه الماء باش يولوا des glaçons، هذاك اللي يجي في ال congélateur، تما يجي معاه، يجي داخل ال congélateur، تقدروا تنحوه وتعمروا هذوك les vides هذوك تاع les glaçons، تعمروهم بهاد le jus وتحطوه في ال congélateur، ومن بعد تنحوهم بهاد الطريقة تما بنفس الطريقة، وتقارديوهم هكذا dans des sachets هكذاك de congélation ولا dans des boîtes، راح يساعدكم تاني. هنا كي كملت كامل هذاك القرص تاعي وخبيته، وليت la plaque تاعي اللي راهي في حاله فاضلي الحليب، كي كنت نسخن الحليب صباح صافي فاضلي كامل عليه. صافي هنايا راني nettoyer كامل في هذيك la plaque باش نبدا نوجد في الغداء تاعي. إيه أكني توالم القرص ني مي تجمع كلي توالم دم كيسخدمغ ني غاوند نكيني تاكي la méthode ينو يسخدم غير القارص ما يلي خاطر ما الا وسخدم غير كي كيزرغ بلي غيخسر، يزمر الحال تي حويجي غير غيمارني نغاشو غادي يخسر. صافي de préférence même كونوي ما الا تزمر ما تخدم مكاكي y a pas mieux هذه قيمة كيني congélateur mais تحواجم تجبدم. ومن بعد كني وندني مي كفي غاك جمعة ثوك les congélateur. ومن بعد عاد دار la plaque ينو كني دوالم نغلي ديك ويفكي. ومن بعد الساعة غاز دوكا كاكي الطرشون صفض تيد مليح مليح باش كنا عدي غاد خدمة الماكلة. هنا الفطور تاعي كان طاجين الخرشف ولا جواز تاع الخرشف. جا بزاف هايل هذا الجواز، d'ailleurs même في الدار كلاوه عجبهم بزاف بزاف. هنا كيما راكم تشوفوا بديت نقي كامل في هذاك الخرشف هذاك، نحيلو كامل هذاك الخيوط تاعو. ومن بعد انايا كي بديت نقي فيه كامل وجدت معايا حبه تاع قارص. كي تشوفوا هذاك الاخر تاعكم الخرشف تاعكم بدا يكحال ولا، تقدروا تمسحوا كامل هذاك الخرشف تاعكم بهذاك ال citron باش يقعد هكذاك بيض وما يكحلش معاكم. إيه غا كدوالم ني غاوندي مشلينو تايا الجواز تايا نغ طاجين تايا خدمة نيطوايغ وكلا كي تايا كينو. من بعد كتوالي مسخدمة القارص يسعدي مليح القارص كي كان صفض دوك سيس تايا ني مالي توالم تطوالك انت بركات نغاشو زمر مس تسعدي ما كاكي سيس توغال تشبحات. هنا كيما راكم تشوفوا كي كملت شللت كامل هذاك الخرشف تاعي، ومن بعد غليت الماء وخليت هذاك الخرشف باش يطيب قبل في هذاك الماء. من جهة واحدة اخرى راني نطيب، راني نوجد في الدجاج، راني رايحة ندير des boulettes تاع ال blanc de poulet. عندي هنايا une quantité تاع الدجاج، le blanc تاع الدجاج، زدت عليه شوية تاع بصل. البصل هنا البنات قيس نص بصله صغيرة ولا ربعه هكذاك تاع البصل، ما ديروش بزاف. زدت عليه شوية تاع المعدنوس، la chapelure، درت 2 cuillères، 2 مغارف تاع la chapelure. Voilà، ومن بعد les épices، درت شوية تاع فلفل الكحل، شوية تاع راس الحانوت وكزبر مرحي. ومن بعد انا زدت عليه 2 مغارف تاع الزيت. نتوما الا عندكم la margarine ديروا la margarine. هاد الزيت هادية راح تعطي له واحد الطراوه بزاف هايلة، هادوك les boulettes يقعدوا بزاف طريين كي يطيبوا في هذاك الجواز. ومن بعد بديت نخلط كامل في هادو les ingrédients هادوما، نخلطهم مليح مليح، ومن بعد نبدا نكور في هادوك les boulettes. اكني وندني غير مريغ ثياني غاستبوا. من بعد عاد دار les boulettes، خدمة شوية ال blanc de poulet وحده زكنا كني ال blanc de poulet، راني غفلت شوية البصل تزكن تفصل تكني تمشطوحت، راني غفلت شوية المعدنوس، la chapelure، خدمة سنة طونجايين، المعدنوس، اكود les épices، خدمة فلفل بركان، ارني راس الحانوت، ارني الكزبر، كزبر مرحي، ارني نفص ال cube نجومبو، ارني شوية كان كماضي الملح، ارني غاس طونجايين الزيت. كون زعما ما تخدمم la margarine، الا قد تخدم الزيت نغ la margarine باش كني les boulettes نون داست تلقاقين ما بوتاكني غاد فغت تلقاقين مليح. ومن بعد خدمة تاكد les boulettes، قليها قلاختي قليخت، voilà، هكا ولا مكان. ومن بعد المقلة مليح حمرت داكاكي، راني غفلاست شوية البصل، تفصل ثم نغازكنا كي توصل ثم قرات، راني غفلاس يوث تفنزت تيشيرت. Voilà، هنا البنات كي قليت كامل هادوك les boulettes تاوعي في شوية تاع مارغرين وشوية تاع الزيت حتى يتحمروا مليح على هذا الشكل، زدت عليهم حبه بصله تكون moyenne ولا صغيرة، ولا نص حبه بصل تكون كبيرة، زدت عليه سنة تاع توم، ومن بعد قليت كلش هكذا مليح، زدت عليه كامل هذوك التوابل اللي درتهم في هذاك le poulet. بصح ما تكثروش توابل البنات، parce que déjà هذوك les boulettes عندهم déjà التوابل. راني رايحة نزيد برك قيس هذيك la sauce وهذاك البصل، هذا ما كان. زدت عليه شوية تاع فلفل الكحل، راس الحانوت، كزبر مرحي، وهذاك le cube هذاك اللي قعد من جومبو، هذاك النص، والملح ما درتش. ومن بعد مرقت عليه، كي قليت كلش مليح مرقت عليه، كي بدا يغلي رميت عليه هذاك الخرشف هذاك اللي قلت لكم طاب نص طياب، هذا ما كان، ما طيبتوش مليح، قلت باش يكمل في هذيك la sauce. ومن بعد كي بدا يغلي رميت عليه هذا الزيتون هدايا المقطع، ومن بعد خليت كلش هكذا يطيب على نار تكون قليله. إيه ني غاوند مقلي كني كلش مليح، ومن بعد مرقات ريغاس امان امان، بصحو خدمت راه غطاس. ومن بعد مي دويزاكنا كني ومانني غري غورس ثياني ثيان وثبوار مليح، ثبوا نص طياب، تكمل اكد la sauce ني مي دويزاك مرني غرني فلس ازمور كدوالا مزمور coupé، جا كلشي كني ذي بواس العقلي. ومن بعد مي توالام بلي ثياني ثبوا كيما كاكي كان الموس ناس تفرشيطه، تواليم بلي ثبوا les boulettes ني داغني، يعني تعطيل تاع دي تيبوين دا نستفم بوت دايني السنقسم سميتها السخسيم. هنا طاجين تاعنا راهو واجد البنات كما راكم تشوفوا، هذاك الخرشف طاب زبدة وهذوك les boulettes تاني، نحيتو في طبسي وقدمته على هذا الشكل. J'espère تسيوه، خرج بزاف هايل هاد الطاجين تاع الخرشف. هنا كما راكم تشوفوا هنا عندي حوايج باش نطويهم، الحاجة اللي نكرهها بزاف بزاف البنات، نكره نطوي الحوايج، mais quand même نحيتهم، obligé نطويهم، obligé كل حاجة نرجعها لبلاصتها. صافي، هنا راني عطيت لهم قاعدة هكذا، قعدت طويتهم كامل هكذا بالعقل، كما قلت لكم طويتهم هكذا بالعقل، parce que على بالي لو كان ما نحيهمش هكذا دوكا ما نطويهمش، على بالي راني رايحة نزيد عليهم حوايج واحد اخرين وراهي رايحة تصعب عليا المهمه. صافي، كما قلت لكم راني واسيتهم، طويتهم وحطيت كل حاجة في بلاصتها. إيه ذاكي مكفي ني غاوندي مخليني، ومن بعد عداغ داك سعي شتي لقاها نضبقها غير لقات نقعد غادي تخزات. صافي، كسرتنا كاكي لي كي ديختن quand même. هنا مع العشية كامل البنات كنت حابة نحضر لهم كاش حاجة هكذا باش يشربوا بها القهوة تاع العشيه. صافي قلت نطيب لهم هذاك الكاطو هذاك تاع الطبقات، يجي ساهل ويجي ما يشدش بزاف الوقت. حكمت انا هنا 5 حبات تاع بيض، وزدت عليهم رشه تاع ملح، وزدت عليهم نص كاس تاع السكر. ضربت كل شيء هكذا مليح، ضربت هذاك السكر حتى داب كامل معانا باش نبدا نكمل في الوصفة تاعي. داكي كد ولا ميهي راني غاوند تخدم الكاطو ني طبقات ذوين يسهلون ويتاوي راطاس الوقت. دمغت 5 ملالين، راني غاس شوية الملح، اكود نص الكاس نسكر، خلطه مليح سكر ني غير مكفسي. داكي كد ولا مدمغ يوث نليم خدمة غاس رابي غاسوك الزيست ني سفلا، راني غاصر غاس داكني شوية الجونينس، ومن بعد كمله خلطه هكاكي كلش مليح. ومن بعد راني غاد الكاس نص الكاس تمت ثم غاس الكون بزاف الها الكاطو ياكي. ومن بعد راني حركة هكاكي كلش مليح. البنات كيما شفتوا زدت رابيت عليها حبه قارص وعصرت هذاك ال jus تاعها، ومن بعد زدت عليها نص كاس تاع العسل. هذاك العسل راح يمد un goût بزاف هايل لهذا le gâteau. ومن بعد خلطت كامل كلش هكذا مليح، زدت عليه كاس تاع الزيت يكون معمر. هنا حكمت مغرف تاع القهوة تاع بيكربونات، ومن بعد بديت نضيف الفرينة تاعي. هنا درت الكاس الاول، ومن بعد نزيد عليها un sachet تاع la levure chimique. انا هنا البنات درت un paquet تاع la levure. نتوما الا حبيتوا الكاطو تاعكم يجيكم عالي تقدروا تديروا حتى 2 اكياس تاع la levure chimique. انا ما حبيتوش يجيني بزاف عالي، صافي درت غير وحده وجاني يعني normal، جاني عادي ماشي عالي وماشي مبلاطي. ومن بعد كما قلت لكم درت 2 كيسان تاع الفرينة، ومن بعد قسمتهم على هذا الشكل باش يجوني كامل هذوك الطبقات متساويين. هنا حكمت هذاك ال bol الاولاني هذاك البنات راني رايحة نديرو vanille، وهذاك ال deuxième راني رايحة نديرو choco. حبيت يجوني هذوك الطبقات شغل ماشي goût واحد، goût vanille و goût chocolat. هنا راني بديت نزيد له في هذيك الفرينة حتى انطمت كامل معايا هذيك العجينة، بصح ما تيبسوهاش البنات. كي كملت زدت هذاك النص هذاك اللي قعد هذاك، دوك نزيد له le goût تاع شوكولا، هاد l'extrait تاع شوكولا، زدت عليه 2 مغارف تاع الكاكاو. ومن بعد دوك نبدا نزيد عليه الفرينة حتى تنطم كامل معايا هاد العجينة تاعي. انا البنات درت هنايا 2 كيسان تاع الفرينة، بصح جاتني شوية ناشفة. نتوما ما تحطوش 2 كيسان، ماشي كيما هذيك la pâte تاع vanille. الكاكاو كيما تعرفوه كي تزيدوه la pâte ينشف la pâte. صافي انا واش درت هنايا، انا راح لي برك المقطع كي شدت هذيك la pâte تاعي تاع الكاكاو نشفت معايا، زدت لها 2 مغارف تاع الحليب. كما قلت لكم البنات الا شفتوها باللي نشفت معاكم زيدوا لها 2 مغارف تاع الحليب liquide normal، راهي رايحة تطرى معاكم العجينة normal. بصح de préférence ديروا الفرينة غير بالعقل باش ما تواسوهاش، باش ما تيبسوهاش. هنا كي واسيتهم، كي كملت كامل هادوك les pâtes تاوعي قسمتهم على 4، خرجوا لي 4 على هذا الشكل. ومن بعد حكمت سنيوه درت عليها هذاك le papier cuisson، زدت دهنته بشوية تاع زيت باش ما تلصقش معايا هاد العجينة. انا سبقت في هاد العجينة تاع الكاكاو، نتوما تقدروا تسبقوا في اي goût حبيتو، تقدروا تسبقوا في هاد la pâte تاع vanille وتكملوها بالعجينه تاع الكاكاو normal. انا بديت نحل كامل في هذيك العجينة اللي عندي. كي نحل وحده نحلها غير هكذا شوية parce que راني رايحة نزيد نابلاطيها في السنيوه تاعي. دوك نبدا نحل هكذا غير بالوحدة حتى نكملهم كامل. إيه ني غاوند la pâte ني الكاكاو نكيني سكوارت شوية ولا قراص خدمة سين الكيسان مثلا la vanille كون خدمت الفارينه سلاعقل كان وخدمت راه كل شاف تيكلت ما الا توالم باللي ثكاو نغ تخدم كود شوية زعما ما تيدار récupérer سويفكي انو تا شوية ويفكي liquide ادوغال normal. ومن بعد خليكم الصح خدمة هكاكي تما كل يوث وحدس س rouleau تسعدي هكاكي rouleau ومن بعد سروسو تا سفلى تايا شكون الا قد مخلفه les goûts تما تخدم يوث الشوكولا دار يوث vanille et ainsi de suite. هنا كي كملت كامل البنات راني رايحة نزيد نكمل لها هكذا غير باليد هكذا في هاد السنيوه نمشيها كامل. والعرض تاعها نتوما تتحكموا فيه. الا كيما قلت لكم الا حبيتوها تجيكم عالية ما تواسيوهاش بزاف في السنيوه، خلوها هكذا شوية عالية. ومن بعد كي تكملوا تقبوها كامل هكذا بالفرشيطه باش ما تطلعش معاكم بزاف. ومن بعد نحيتها، كي شفتها بلي حمارت كامل هكذا من تحت، شعلت لها شوية من الفوق، دات هاد la couleur هادية dorée برك. ومن بعد نحيتها. هنا انا واسيتها، دهنتها برك بشوية تاع المعجون كما راكم تشوفوا. راني رايحة ندير لها شوية تاع كاوكاو effilé. نتوما ديروا واش تحبوا، تقدروا تدهنوها بالشوكولا، تقدروا ديروا لها واش راكم حابين normal. ومن بعد دوك نقسمها هكذا مقروطات. هنا كما راكم تشوفوا راني نحي لها كامل في هذوك الاطراف. ومن بعد دوك نبدا نقطعها هكذاك على شكل مقروطات يكونوا متوسطين. هذا هو الشكل تاع الكاطو تاعنا البنات. كما راكم تشوفوا خرجوا هذوك الطبقات تاعو باينين، وخرج بزاف طري، خرج بزاف هايل، ساهل واقتصادي تمتم تحضروه. J'espère تكون هاد الوصفة عجبتكم وتكون هاد la vidéo تاعي تاع النهار اليوم عجبتكم. ما تنسونيش ب les j'aime و abonnez في القناة الا مازال ما ابونيتوش، والى وصفات واحد اخرين ان شاء الله. سلام سلام.